هلل المشكلات، هل كل مشكلاتنا يا هلل المشكلات، هل كل مشكلاتنا يا مجيب الدعوات أجب دعوات. اللهم ارحمنا وارحم عيالنا، اللهم احفظنا واحفظ ايماننا، اللهم اهدنا واهدي اولادنا، اللهم اهدنا واهدي اولادنا، اللهم اغفر لنا ولوالدينا، اللهم اغفر لنا ولوالدينا، رب ارحمهما كما ربياني صغيرا، رب ارحمهما كما ربياني صغيرا، اللهم انصر الاسلام والمسلمين، اللهم أعز الإسلام والمسلمين، اللهم انصر جيوش المسلمين نصرا عزيزا، وافتح لنا وافتح لهم فتحا مبينا، وعقلا كاملا وعلما نافيا، رب اشرح لي صدري، ويسر لي أمري، واحلل عقدة من لساني، يفقه قولي، سبحانك لا علم لنا إلا ما علمتنا، وصلى الله على النبي وعلى آله وأصحابه أجمعين. آمين يا رب العالمين. سلام اس پر کی جس کو خاتم پیغمبری کہیے، سلام اس پر کی جس کو خاتم پیغمبری کہیے، ختام المرسلی کہیے، نبی آخری کہیے، ختام المرسلی کہیے، نبی آخری کہیے، سلام اس پر جو مذہب دار ہے اہل حدیثوں کا، سلام اس پر جو مذہب دار ہے اہل حدیثوں کا، کہ جس کے حب کا تہنا یہ سہتے ہیں رقیبوں کا، کہ جس کے حب کا تہنا یہ سہتے ہیں رقیبوں کا، وہ بکتے گالیاں ہیں اور یہ کہتے جزاک اللہ، وہ بکتے گالیاں ہیں اور یہ کہتے جزاک اللہ، بجاتے تالیاں ہیں وہ ہم کہتے عفاک اللہ، بجاتے تالیاں ہیں وہ ہم کہتے عفاک اللہ. سلام اس پر جوانی ہو کی پیری ہو، جوانی ہو کی پیری ہو، مبارک بس شیدائی اسی ذات ممجد کا، جوانی ہو کی پیری ہو، مبارک بس شیدائی اسی ذات ممجد کا، محمد کا، محمد کا، محمد کا، صلی اللہ علیہ وآلہ وسلم. قریب قریب گئے پانچ تاجی یا شی تاجی وری، پانچ تاجی یا شی تاجی وری گئے، متحدہ جمعیت اہل حدیث جموں کشمیر کو سالان اجلاس، یہ جائے یتن اس خوبصورت پارک، میانہ خاطر اس، میانہ زندگی ہند خاطر سو اجلاس سبق آموز، یہ اس گوڈنک اجلاس یت اندر بہ شامل گوس، سالان اجلاس پانچ تاجی یا شی تاجی وری اوسس بہ حساب کرن پانس ست، پانچن دہن ہند اس اجلاس، جمعہ پٹ شروع ژندرواری صبحس تائیں، پندہ روپیہ آس ڈیلیگیشن فیس، پندہ روپیہ آس ڈیلیگیشن فیس، پانچ روپیہ آس اخباری مسلمس سالان چند. اجلاس اندر یم علماء کرام اس بہت اخ شر اخ حاضرین اندر، نہ زانان کان یاری پوری نہ زانیم، مدرسہ محمدیہ کھوڑوینس اندر اوسس بحثیتی صدر مدرس کام کرن، اجلاس اندر گوس شامل یم علماء کرام، تم سات اس ایک دوستن کور تذکر کسن تانس وننس پہ توے گوس غلط، گوڑنکی لٹی وش میں تمی دو حضرت صوفی نذیر احمد کشمیری رحمت اللہ علیہ، شیخ الحدیث مولانا عبدالسلام بستوی رحمت اللہ علیہ، شارح بخاری مولانا داؤد راز رحمت اللہ علیہ، مولانا دیندار خان رحمت اللہ علیہ،
مولانا سردار خان شکراوی رحمت اللہ علیہ، مولانا عبدالحمید شپیانی رحمت اللہ علیہ، مولانا محمد ایوب شپیانی رحمت اللہ علیہ، مولانا محمد نور الدین علیہ الرحمہ، مولانا عبدالرحمن نوری علیہ الرحمہ، مولانا صوفی احمد علیہ الرحمہ، مولانا صدر الدین حسن فاروق رحمت اللہ علیہ، مولی عبدالقدوس دیوا آزاد رحمت اللہ علیہ، بی مولانا عبدالقیوم شپیانی رحمت اللہ علیہ، مولانا محمد بشیر شپیانی رحمت اللہ علیہ، مولانا عبدالغنی چندرگیری رحمت اللہ علیہ، مگر افسوس یمو بزرگ ہستیو منز چھنہ کانہہ ونکین سارن صفن اندر شامل، یم اہل علم یم علمک ستار یم حق کے آسمانک تارک اکہ اکہ گئی اسہ جدا، اور زٹھن اندر یاری پورک یم بزرگ اس باقی دہن وہن ہند ناؤ ہیت، مگر اگر کان مشد گسم تہ گس نہ جان، حاجی محمد وانی شپیانی نوجوان بوجن تاریخ کن سات میان زی، یت رود نہ ون تاریخ اہل حدیث جموں کشمیر ون وول کان کوئی نہیں ہے، صوفی احمد کے بعد یہ دروازہ بند ہو گیا، حاجی محمد وانی مندر باد سری نگر مدین صاحب غانی عبدالعاد علاقہ بند المارو بزاز یہ صوف صوب ڈیر وول سری نگر اندر صوفی نذیر احمد کشمیری اس امی جلسن بلو بدلو میں زندگی، اگرچہ بہ امہ بروٹ اسس اہل حدیث بنیومت، مگر زندگی بدلاونس گو وجہ اکہ بوتل فرقہ طرف آو تم سات جلس گاس نبر کن سٹیج لاگن ختم نبوت کس مسلس پہ کتاب بوگر آونے، تم تائیں ور مولانا محمد نور الدین علیہ الرحمہ آئے تم لمات تم باغیرت علماء یم نہ ذرہ بر اس کمپرومائز کرنے خاطر تیار، کم تائیں شیش مولانا محمد نور الدین علیہ الرحمہ نبر کن از گستان یہ کتاب بوگراون، مولانا محمد نور الدین علیہ الرحمہ پر مضمون ما کان محمد ابا عہد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین، ختم نبوت کس مضمون اس پہ واریہ زیوٹ ات پوڑ ونیوس شاید سکندر صاحب کن گلزار صاحب ونن وایوک سلسل گو بند جبریل امین چھ کس ون وایت، البتہ رویا صادق با ایمان ہند خاطر سہ دروازہ یل، مگر جبریل امین چھ آز ون کس وایت ناو سہ مسلمہ قذابس ناو اسود انسیس ناو بہ اللہ ایرانیس ناو مرزا احمد قادیانیس نئی قیامت استائی نبوت ساری درواز بند، کیازی دنیا اندر گو دین اسلام مکمل عرفات کس میدان اندر یل سورہ مائد شایت نازل گئی برزات اقدس خاتم النبیین سید المرسلین والآخرین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اليوم
اكملت لكم دينكم واتممت عليكم نعمتي ورزيت لكم الاسلام دينا. مكمل قودين كن قسمج كمي بيشي روز دين سندر مسلمان كت پوش لبن كاميابي مسلمان كارغسن كاميابي فرجي نارو سيتنكي فرجي جمع خرچي سيتنكي يتطان تمي اصول سوي پروگرام سوي منشور عوام استاي واتي بوزناون وول گوڑ عوام الناس پت عمل پیرا سب جن آج تکری مدد حضرت اللہ پگاچ جنگ بدرک تاریخ پگاچ جنگ بدرک تاریخ صدا رمضان بکام علم میں اسی من دبت وہ منٹ دیجو یل تھوڑ چوس وطن دبن چوس وائن گئی زو سور گوٹ آسین کیا جی تن ہم داگ داگ تن ہم داگ داگ پمبا کجا کجا نہم مانے گو جسم چو سوری چلنی معاشر چو سوری زخمی عالمی اسلام چو سوری مجرو پمبا کجا کجا نہم علاج کتن کتن کرو علاج کتن کتن کرو آج تی سوی رب العالمین یم بدر سندر ترین ہتن تروہن فتح دیس نصرت دیس یم سات پان کمانڈر ان چیف اوس جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت امام مالک رحمت اللہ علیہ صاحب پرسن حتاز معاشر کس پوش سدری آز ونو خلافت کس پوش گسی قائم جواب دیتن یت پوش سدرو در وقت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وآصحابہ وسلم ہاں کر فضائے بدر پیدا کر فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو پانستو جی وری بروٹ یمی اجلاسک میں تذکر کر ییت اوشت تم سات سالان اجلاس سندر فضائے بدر پیدا کر فرشتے تیری نصرت کو اتر سکتے ہیں گردوں سے قطار اندر قطار ابھی اتر سکتے ہیں گردوں سے قطار اندر قطار ابھی آج تک رب العالمین مدد مگر وشو کہ من بدر والن ان کردار کیا اوس دشن کوری بوزن والین دپن اے ام دو اشتی کرو عمل اشتی بنو صحاب حاشا وکلا حاشا وکلا صحاب بننک درواز تی گئی بند صحاب بننک درواز گئی بند مگر گائیڈ لائن چی سانی کھتر سائی اویشے سلفی اویشے سلفی یمی امت گورنک سلفی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ یم اکیس دشمن سید زری بود میراج کر بروح بجسد بیداری اندس حالت سندر حضرت رسول رحمتان صلی اللہ علیہ وسلم ایجو سائنس ایجو جگرافی ایجو ٹکنالوجی چو تات اکل ماتم کرن یس دبی میراج اس خواب ایجو ٹکنالوجی ایجو سائنس ایجو میڈیا چھتات اکلی ماتب کرن یہ سوئنی میراج کے اوسن بروح بجسد میراج کور بروح بجسد بیداری ہی جس حالت سندر حضرت سید المرسلین صلی اللہ علیہ وسلم یاری پوری کسی سرزمین سندر یلن نوجوانن تطہیر عقید کرنی تطہیر عقید اعتقاد سوئی اس پیش کو رسول رحمتان صلی اللہ علیہ وسلم اس اپنو صحابہ کبارو ردوان
رضوان الله تعالى عليهم اجمعين يتابيري كر حضرت الشيخ عبد القادر جيلاني رحمت الله عليه يتابيري كر كشير اندر حضرت الشيخ نور الدين نوراني رحمت الله عليه حضرت امير كبير مير سيد علي الحمداني رحمت الله عليه عقيدة سد كمبرمايز ها كان دوستان هكي نتمي سيد گسيت يس آسي دبن بشوس امام غائب سند منتظر کوئی دوستان نہیں ہے حضرت شیخ سعدی رحمت الله على سن جمع قولا حضرت شیخ سعدی رحمت الله على میں مولا اکرام تی تھیری یاد بوستان سندر اگر کان پرسکی کتی شو شیخ سعدی رحمت الله على کرن بیان دپن یلی دشمن پنن ساری مکاران حرب استعمال کریت ناکام چو گسن پت چو سو بڑاون دوستی ہندات پت چو سو بڑاون دوستی ہندات مگر امسی دوستی گسن دوستی گس یتن دشمنی شروع گئی تا دادس کرو علاش بشوس نو دوستی ہند منکر کے بشوس نو دوستان کرنک منکر کے مگر یتن دشمنی شروع اس گبز تات بیماری کرو علای تات دادس کرو علای سانی توپی چن تیسا سست وطن پر دیمو ایم لکن دارت پاین تل نا توپی کور عزت بیان قرآن مجید حضرت رسول رحمت نا اس گسو سکردار کریں توپی گسو نو وال نی دین مگر بشرتی کی تا دادس گسی علای یتن دشمنی شروع گئی کوئی کمپرومائز نہیں وہاں پر اسلام کی عقید شروع عقید توحید پیٹ فمن کان یرجو لکا ربه سورہ کہف فمن کان یرجو لکا ربه فلیعمل عملا صالحا ولا یشرک بیبادت ربه احدا سان کہہ دوس کہہ وری بروٹ یلی کاتوس وطن سیاسی کن جائے ہے بس اگر یہ چھکا امریکاس خلاف سچ ایران یوت علماء کرام کر بہ گزارش مطالعہ اثر کرن میڈیا ہک اخبارن ہن دنیا کوت ووت رات ہیت ایرانن زہت جنگی تیار مل امریکاس اش رات صبح نیوز اش رات صبح نیوز زہت تیار ہیتن مل امریکاس اور 200 کمپنیاں اس وقت امریکہ کی ایران میں کام کرتی ہے ہم اچھی طرح سیاست بھی جانتے ہیں لیکن وہ سیاست جو تابع ہو قرآن مجید اور جناب سید المرسلین صلی اللہ علیہ وسلم اچھو اصول ز اطیع اللہ واطیع الرسول اطیع اللہ واطیع الرسول فمن کان یرجو لکا ربه فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربه احدا یمس پاس یمس پسند مے گوس روزی گسن خدا مے گوس روزی گسن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سکر نیک عمل مگر بی پریہیز شس کرن ان زرابر شریک آش ٹھہراون ان زرابر مشرکان حرکت آش کرن پتہ چھ تتھ زند شرک ون تو یا مرد شرک ون تس شرک چھ شرک یہ بدبو حسین تعویل کروس یہ حض گو مرد شرک یا گو زند شرک شرک چھ شرک ان شرک لظلم عظیم نہ کور قرآن نت زحس نہ کر حدیث مبارک نت زحس یہ کیا گو مرد شرک تو یہ کیا گو زند شرک شرک چھ شرک اور یہ ظلم عظیم یت مولی صاحبن سوائی ون گرز یود چھ وچن دیدار اللہ مولانا انور شپیانی رحمت اللہ علیہ غرض یود چھوئی وچن دیدار اللہ رسول لاپنن وستاد کرتن رسول لاپنن وستاد کرتن کریتا حضرتن حضر
روی پور دلی شا دلی نا شادن ورے شاد کرتن بنیاد چھمیچ عقید پیٹ شروع یعنی قولو لا الہ الا اللہ ذرا بر کمپرومائز اور دیم شک دیم حص چھوس محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم اسلام اسو غلب لبن انشاءاللہ ضروری اسلام غالب مگر سیت میں پرسید تو ہی کیا کرو ورن قیامت سبدن بروت بپا سبدن بروت ہی اسلام غالب مگر میت چے پرسید تو ہی کیا کرو امی خاطر بس شاید آگز جمعہ بروت ورن اسلام باد دار الہدا سندر جرمنی ہند سائنس دار یمی وقت اوتر سمندر کی سکی سندر تحقیقات کرنی کیا تائے اسو کرن تحقیقات جرمنی ہند سائنس دار سمندر کن سکن اندر یلی وقت کچھ دو گزاری کیا گو واپس یلی آئی یمو دیت پریس کانفرنس آت اوچ منز ونک ڈیٹیل اسا ونو بیئن موکن مگر یم چیزن ای زیاد تیت کر تجربہ سندر مبتلا جرمنی ہند غیر مسلم سائنس دار دبک یم چیزن ات کر تجربہ سندر مبتلا اس ہسا وچ سمندر کس سکہ سندر انسانی سٹرکچر یعنی جسم ہو انسان سن اس باسو یہ انسان یل زن سو اس مگر ہی واز پریئنگ دیئر لائک مسلم سلا ہی واز پریئنگ دیئر لائک مسلم سلا ساسا اوس تیت سمندر کے سکی سندر عبادت کرن تتھے پٹ ات پٹ مسلمان چھ نماز پرن ات پٹ مسلمان چھ نماز پرن اسلامش حقیقت اسلامی غالب مگر سیت میں چھن نری مری وٹت بہون کی سیت میں ذمہ داری چھ زندگی ہندس کن تہ شعبس اندر سو چھ نباوئیں حق باطلس گسو فرق کرن کف کمیونزمس تہ اسلامس گسو فرق کرن سیکولرزمس تہ اسلامس گسو فرق کرن سوشلزمس تہ اسلامس گسو فرق کرن اور ایمان گسہ آسن کامیابی تہ نجات وات چھ سی یس ہیچنوی حضرت رسول رحمتان صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم بہرحال میانہ عرض کرنک مقصد زِ قرآن مجید آو اوے نازل کرنے رب العالمین سند نظام خاطر آخری قانون کتاب یت مز پریت کن چیز وضاحت تبیان لکل شے تبیان لکل شے پریت کن چیز کلاج مگر عبدالغنی شپیانی رحمت اللہ یارہن ون یمس بن واریا لوک کشیر ہند اہل علم ونن یہ گو محدث کشمیر مولانا عبدالغنی شپیانی رحمت اللہ علیہ مے چھ اکس بزرگس نش بوزمت یمس کمی کال گو گزرے امت ساٹ زوری محی الدین صاحب اوسس ناو کمر واری اوس بسن کیا دبن یلی حض ستوجی اس اندر میر ویز کشمیر مولانا یوسف شاہ صاحب رحمت اللہ علیہ اپور گو پاکستان ووت پاکستان ووت امس پرس کیسو کشرو تت یا یت نیرن وز ہت حض اس کس تیت یت اس اس مسلہ آسن اس اسک جواب ونن اس اسک رہنمائی کرن قرآن سنت ست اس کیا کرو ام دوپک گن صاحب چھو تج زال ڈگر آسن بہت مولانا عبدالغنی شپیانی رحمت اللہ علیہ کن سات بوزناو ہو اس تم سو انقلابی کلام چھو ونمت پت پنی تت آخری زندگی اندر حریت کے حوال چھو سو کلام
حريت کے حوالے سے سو کلام کن سات بوزنا ہو وقت چھن وینکن کے نپر آئے کریم سورہ یونس ستون زوہم آئے کریم یا ایوہ الناس اے کائنات کے لوکو اے تمام لوکو کیا جی اسلام چھ دینی انسانیت اشن دینی مسلمانی ہوت کے تمام انسانیت اس ہدایت یا ایوہ الناس قد جاتکم موعظت من ربکم تہ کن آو رب العالمین سن نصیحت نام موعظت نصیحت کرن واجن کتاب یعنی قرآن مجید یا سو کر نازل رب العالمین ماہ رمضان سندر جبریل امین سند ذریع گور اکوٹے شب قدر سندر پت ضرورت مطابق برزات اقدس خاتم النبیین محمد رسول اللہ قد جاتکم موعظت من ربکم و شفاء لما فی الصدور بیئی یم تۄہہِ مسٲیِل کھڑا گژھنو تِمن سارنٕے مسلن ہُنٛد علاج چھُ قرآن مجیدس اندر بیان کوٚرمُت رب العالمینن شرح تمیُک ہیٚچھنایوٕ سمجھایوٕ جناب محمد رسول اللہ یتھ بہٕ اکثر چھُس ونان قرآن مجید چھِ تھیورِکل کِتاب امیُک پرٛیکٹِکل چھُ محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم چھُ قرآن رحمتٕچ رز آسمٲنی مولی انور ونان چھُ قرآن رحمتٕچ رز آسمٲنی کرٮ۪س یُس تھپھ تٔمِس کیُتھ شاد مٲنی کرٮ۪س یُس تھپھ تٔمِس کِژھ شاد مٲنی مگر قرآن نٕے ووٚن انا انزلنا الیک الکتاب لتبین للناس بے شک کوٚر اسہِ قرآن مجید نٲزِل بے شک کوٚر اسہِ قرآن مجید نٲزِل تۄہہِ یعنی رسول کریمس صلی اللہ علیہ وسلم کیٛازِ لتبین للناس تاکہِ تُہۍ کٔرِو امِچ وضاحت لوٗکن اندر یا آیہِ چھُ ونان قرآن اور سنت صحیح قرآن اور احادیث صحیح ایک ہی چیز کے دو نام ہے انا انزلنا الیک الکتاب لتبین للناس یعنی تِم چھِ قرآنس شرح قرآن للناوا تِمن تِم چھِ قرآنس شرح قرآن للناوا تِمن حسنِ تقدیٖرٕچ کِتابا رحمتن للعالمین حسنِ تقدیٖرٕچ کِتابا رحمتن للعالمین تمہِ ساتہٕ تہِ ٲسۍ فِطر فساد تمہِ ساتہٕ تہِ اوس ظُلم تمہِ ساتہٕ تہِ ٲسۍ تمام تِم بٔڑۍ بٔڑۍ گۄناہ یِم وٕنکٮ۪ن نعت خان کَران بیان حل کوٚرُن نیاین خۄدا ژھورُن بسووُن کاینات حل کوٚرُن نیاین خۄدا ژھورُن بسووُن کاینات بیٚیہِ پرٛٮ۪تھ سوالس کُن جوابا رحمتن للعالمین پرٛٮ۪تھ سوالس کُن جوابا رحمتن للعالمین مُلحِدن خٲطر چھِ تٔمۍ سٕنٛز پاک کتھ مرگُک پیام مُلحِدن خٲطر چھِ تٔمۍ سٕنٛز پاک کتھ مرگُک پیام مُوحِدن خٲطر چھِ بابا رحمتن للعالمین اہلِ توحیٖدن چھِ بابا رحمتن للعالمین یُس ییٚتھۍ ماہِ رمضانس اندر نٲزِل سپُد شُرٲیِم تٲریٖخ حظ اوترٕ گوٚو شروٗع یہِ تہِ قیامتٕچ اکھ نِشٲنی بیان کٔرمٕژ رسول رحمتن صلی اللہ علیہ وسلم ؤری نیرن رٮ۪تن ہٕنٛدۍ پٲٹھۍ رٮ۪تھ نیرن ہفتن ہٕنٛدۍ پٲٹھۍ ہفتہٕ نیرن دۄہن ہٕنٛدۍ پٲٹھۍ دۄہ نیرن گٲنٛٹن امہِ پتہٕ مِنٹن تہٕ سیکنڈن ہٕنٛدۍ پٲٹھۍ یہِ تہِ اکھ پیشین گویی قیامتٕچ نِشٲنی بیان کٔرمٕژ رسول رحمتن یعنی شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدًى للناس تمام انسٲنیت خٲطرٕ ہدایتُک سامانہٕ اتھ قرآنہِ مجیٖد سندر بذریعہ محمد رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم یا ایھا الناس قد جاتکم موعظۃ من ربکم و شفاء لما فی الصدور
أمي قرآن مجيداً بدلائلو بشوث آورت لائنو يوتوانان كاجة وقت چونتوت بأي ونكين روز داري هند وقت قرآن مجيد كيو كيسا وآيو سورة تاوي كيو ابتدائي آياتو بدلو حضرت فاروق عظم رضي الله تعالى عنه تمہیں دانی کہ سوجے کرتے تو علامہ اقبال کرن بیان تمہیں دانی کہ سوجے کرتے تو دگرگو کرد تقدیر عمر را دگرگو کرد تقدیر عمر را کستان آئی بوج حضرت فاروق عظم رضی اللہ تعالیٰ عنہ امسن زندگی بدلے یہ تی درامت اس شہادت اس واتنا ہوئی حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم تاکہ واپس یمو الفاظو سات تو کون ہے کعبس مس پرن نماز اتی چھن اہل شرک دیون اجازت پکیو از پکیو عمر بروٹ بروٹ تو پکیو مے سات بووش کمی سپانی بچی یتیم بناوی کمی سپانی گرواجی مونڈ بناوی کوس چھیر کوس تلی ہت کوس کھولی زیو بزات اگدر شاہ حضرت رسول اکرم این سعادت بزوری بازو نیست این سعادت بزوری بازو نیست تان بخشد خدای بخشنده آو عمر یمی مقصد بکرن شهید محمد رسول اللہ صلی مگر واپس دراو تیم حیث نحض اندر کن کیا جی پڑیو تای نماز کعبس اندر پڑیو سوچھو چوئی کن عمر ابن الخطاب رضی اللہ تعالی عنہ یہ گو اخ وقت مگر یلی خلافت اکبار پیوس ریائی حاس یلی دراو نظر دینی ایتو سن شخصاک قرآن مجیدش تلاوت کرن فاروق عظم رضی اللہ تعالی عنہ یہ دراو شخصاک موسن قرآن مجیدش تلاوت کرن یوس امسات آئے کریم پرن اڈن روایتن اندر اللہم یعنی للذین آمنو ان تخش قلوبهم لذکر اللہ اڈن آئین اندر سورہ واقع شاک آیت یتدر قیامتک بیان رب العالمین کرن بیان یہ پھر واپس بیمار گو حضرت عمر قرآن مجید شاک آیت بوزیت کنوان دوہن رود بیمار فاروق عظم آک آئی یلی بوزن بیشتی خلیفت المسلمین یعنی یوسس پریشانی تیمان لوکن متعلق یہون دیز جوٹوز بنومت ازیک حکمران آب ناز کرو انتظام پیسو توتی دیون تاور ناز پیسو توتی دیون راشن ناز نایرت کرو اس انتظام یسرت اس کھنا تیم تیہوند کالیج یسرت اس کھنا تیہوند کالیج نایرت کرو انتظام مگر یہ شو امیر المومنین حضرت فاروق عظم رضی اللہ تعالی عنہ اس بدلو قرآن مجید کے آیاتو یہ تھی پوٹ اولیاء کاملین اولیاء اللہ یہ من اندر حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ اڈن میں نے عزیز لو جوانن بزرگن تم ناشن پاتو ہی ونی اما یمتشا مانن ابو حنیفہ رحمت اللہ علیہ بسن سو زانن اہل حدیث فکرک سردار میں ونو زانت اہل حدیث انن سردار سما گو اہل حدیث اس دول کارو اجاد سما گو اہل حدیث اس سودی کاربار کر سما گو اہل حدیث اس بنگ بنائی سما گو اہل حدیث اس رشوت رکی سما گو اہل حدیث اس اپز ونی سما گو اہل حدیث اس یتیم اسٹار کر سما گو اہل حدیث اس ہمسائے اس تقریب دی سو گو نو مسلمانی اہل حدیث آسنی چھن کتھی اوئے ون میں ابو حنیف اوس اہل حدیث فکرک سردار ام سن شاگرد ابو یوسف کرن بیان دپن مے دوپ اکہ دو بوچھا میون وستاد کت پوٹ پری نماز تہجد بہ گوس استاد پنس وستادس ابو حنیفہ رحمت اللہ علیہ دچن کن تہجدس اندر شامل ام پتہ اتفاقن پور یمو ام دو سورہ یاسین پرن یلی گئی ووت یوتن وامتازو الیوم ایوہ المجرمون مجرمو آز لیری والد ابو یوسف کرن بیان یہ آئی پرنش استر رکت گئی حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ
چشمن گوس اوس جاری ام پت کورن اکی ات پننس ریشس تھا گو زیوٹھ چھ سوس مت اگر چھوٹا اسے تیل با یس تھا اکس اکی ات کرن پننس ریشس تھا دئی مت کورن نبر دبن ربا ام سات کر ج مغفرت نہ مان بن ثابتس یل چھ کریک دی قیامت کی دو وان تاز الیوم ایھا المجرمون ام سات کر ج نہ مان بن ثابتس ام اسلام ام اس کر ج ام سات مغفرت یہی حال چھ تمام اولیاء کاملین یہی حال چھ تمام اولیاء کاملین ہم پوجتے نہیں ہیں ہم پوجتے نہیں ہیں مگر ہم سے پوچھئے ہم جانتے ہیں قدر بزرگان دین کی ہم جانتے ہیں قدر بزرگان دین کی سون ایمان مگر ولی کس گو عبداللہ بن جبیر عبداللہ بن جبیر تابعین اندر امس پرس ولی کس حظ گو دوبلک یمس وچھن سات خدا اس پیون یاد یمس وچھن سات خدا اس پیون یاد اور شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ فرموک حتی از ولی کس گو دوبلک ول ولی تابعین لنبیین ولی گو سوی اس پرت معاملہ سندر تابع داری کری رسول کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نکر جو معاف معذرت کھاچس مگر کشیر اندر شالک من تک یہ چھو باجے ریش تھیت تھی حتی از بیتی از مسلمانی وہ کیا چون پرزن چھسن پرن نماز باز گوشی پھلن جائے حتی از بکیا مانے چون قرآن حدیث از گو پوز مگر بیتی حل چھو کہتا آئیں سوف چھوانن بیتی چھو کہتا آئیں سو کہتا آئیں چھنو نتی من پانا سومت آئیتی نیکن کونسی ہوئیت ام پتی جواب انن شوٹ از گو پھلن جائے حتی از بکیا وانے ملنگا ملنگا مگر تھک چور چھچن شوٹس یہ ساری برکت تم سی دکان تم سی باغ تم سی عیال تم سی نہ کن خدا نہ کن نبی نہ کن صحاب نہ کن بزرگ یہ دپان تھک چور چھچن شوٹس یہ برکت تم سی نہ یھ ولی مانن کی کاری شیطان مے کند نامش ولی یہ بنایا نا بڈگام سہ چور تی ولی اڑو پتہ وچھ سینٹر جیلس اندر ولایت درس دن ونکس کاری شیطان مے کند نامش ولی گر ولی است لانت بر ولی نہ ولی اللہ گئی تابعین تبی تابعین بزرگان دین اولیاء کاملین اس بار بار رب العالمین منگن پریت نماز پریت رکعت اندر امام تو مقتدی آشت ایدن صراط المستقیم صراط الذین انعمت علیہم پرن چھو سورہ فاتحہ امام اس پاتی رب اشاوتی ہز وات یمن چھ صراط مستقیم ہو تم کم گئی من النبیین والصدیقین والشہداء والصالحین اس پریت رکعت اندر منگن رب العالمین اس تو تت وت پہ یس ہو دنیا اندر ولی کاملین اور منشور سون بس زی اصول اطیع اللہ و اطیع الرسول قرآن ہمارا دستور ہے سنت ہمارا منشور ہے سلفیت فکر سلفیت نعرہ یہ قرآن ہمارا دستور ہے سنت ہمارا منشور ہے اس کوشش کریں پتہ کر دی امی نتیج رب العالمین کر دی سو کامیابی دنیاوی معاملات اندر تس در دربار حضرت اللہ یا الہ العالمین کر نور ایمان کتا یا الہ العالمین کر نور ایمان کتا وقت مردن پان رش از مکر شیطان رجیم وقت مردن پان رش از مکر شیطان رجیم یم موحد اہل ایمان ہت کرم مغفور پور یم موحد بوزن وول ہت بازر ہت سٹینڈ وول ہت ڈرائیور حضرات ہت مزور ہت باغ وول ہت تاجر ہت افسر ہت محکوم ہت یم موحد اہل ایمان ہت کرم مغفور پور یت پگہ ساری وچھو گلزار فردوس بری یت پگہ ساری وچھو گلزار فردوس بری میں عرض کرنک مقصد مے ون پانچتاجی وری بروٹ تمہ جلسہ کھال اور یقیناً سے ون یت لوک اس سالانہ اجلاس اندر کی زہت ڈائی ہت آسن پندہ روپیہ آس یہ کتاب سنت بالا دستی سون منزل چھو کتاب سنت بالا دستی
سارسی دنیا سندر قائم گسن خاطر چھو اسلام آمد اسلام آمد تمام دنیا اس پر غلب لبن مگر اگر رکاوٹ چھس سچ سانی عمل سورہ نورچ ترہٹم آیت یوہی جواب حت از عالم اسلام کیاز بیچین حت از پریشانی کیاز حت از مشکلات کیاز حت از فلان چیز کیاز سورہ نورش ترہٹم آیت فل یہجر اللذین یخالفون عن امره پس کھوجن تم لوگ یہ مخالفت کرن قول پھیل سندر رسول رحمت صلی اللہ علیہ وسلم یسیبهم فتنتن یات گسن فتنن اندر مبتلا او تسیبهم عذاب الیم نتیلک بڑ عذاب بس یہ چھ اکوی علاج اسیل جوڑو پانن پان قرآن مجید پت با حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم بڑی کھوت بڑی دشمن تم گسن ناکام مگر یل اس عملی ہند مجسم بنو کر گفتار کیو گزیو بجائے یل کردار گزی اس بجو تلی دی اس کامیابی دنیا سندر تی آخرت سندر تی حضرت اللہ یعنی یل کردارش گٹائی دور گئی یل کردارش گٹائی دور گئی از یل کردارش گٹائی دور گئی کنیر کی گاش سوت گوڑ توحید یل کردارش گٹائی گئی دور کنیر کی گاش سوت فکر کس پوٹ تاری مسلمان اس مسلمان سن مقام فکر کس پوٹ تاری مسلمان نس مسلمان سن مقام ایمو میانیو عزیز دوستو جوانو بزرگو یتین ایمو ہمسایو سومو سجین والیو ڈریور بایو دکاندارو توجرو یہ جلس کامیاب کرنے خاطر اوتر پیٹ یتین مدد کور بشس اللہ تعالیٰ دس بدعا تیون شکریہ کرنے سوت اللہ تعالیٰ دینک امیوک نعمل بدل اللہ تعالیٰ دینک نعمل بدل ربا از کر بیمارن شفا حاضر بیمارن شفا حاضرن دین بیمارن شفا ربا حسائی کی اندر یتین عاشق صوب ناوک عزیز گزرومت ربا تمیس کر جنت الفردوس عطا جنت الفردوس کر عطا سانن جوان انسان شتوان ورین اندر تمن عزیز جوان انسان یمن دل سندر ترپوس قال اللہ قال رسول اللہ اکز گزارش شم اک بشیر احمد صاحب جی ذریعے حنیف صاحب جی ذریعے بین دوستن اندر آسن دار الہد رسید بک ماہ رمضان اندر دار العلوم دار الہد ات اندر کزیو معاونت اک کروڑ پنچہ لچھ روپی دیت ونس تائ زمین والن اک کروڑ پنچہ لچھ روپی دہ وہ لچھ روپی ون قرض اس کرزیو آزاد یہ جنت زمین کرزیو آزاد دار العلوم زون بڑ کامیابی سان پکن شرحان مسجد ونکن سان دار العلوم امام کرن امامت تراوی پرناون اور بیت پروگرام یمن سارے چیزن اندر تنظیم مضبوط کرنے خاطر دفاع جمعیت مضبوط کرنے خاطر آجو مدد کرن اس کر مدد رب العالمین واخر دعوانا ان الحمدللہ رب العالمین السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا من سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد يا ايها الذين امنوا اتقوا الله حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون يا ايها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدى هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها ألا وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تعالى وتبارك في الفرقان الحميد والقرآن المجيد أستعيذ بالله من الشيطان الرجيم
وإذ يمكر بك الذين ليثبتوك أو يقتلوك أو يخرجوك ويمكرون ويمكر الله والله خير الماكرين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم تقبل صيامنا، اللهم تقبل صيامنا، اللهم تقبل قيامنا وركوعنا وركوعنا وسجودنا وتلاوة القرآن، وركوعنا وسجودنا وتلاوة القرآن. ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأعجلنا من خذ الدنيا وعذاب الآخرة. اللهم اكفنا بهلالك عن حرامك واغننا بفضلك عمن سواك، واغننا بفضلك عمن سواك. رب ارحمهما كما ربياني صغيرا، رب ارحمهما كما ربياني صغيرا، واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك غافل الذنوب والخطايا، برحمتك يا أرحم الراحمين. آمين يا رب العالمين. خزانسه برم چراها پروردگارا، خزانسه برم چراها پروردگارا، بو پیومت چس پترا قسمك تعريف تمهيدات شكر سفاس از ازل تا ابد ربي كائنات السزاوار مالك ارض و سماوات حق يم ربي كائنات اشي مسلمانن پر فضل و منت تو فضل و کرم تو شامل حال استوين زندو اشرب بي اخماه رمضان اشرب سوريت يترت اسندر پروردگار گنہان مغفرت کرن وول اوبن پرد پوشی کرن وول ذات ذل جلال حضرت اللہ جل جلاله و جل شانه حمد و ثنا پتاشن بیش بہا درود و سلام درود و رحمت درود و عظمت کائنات کس معلم کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. مگر یہ اجلاس اتنا جمع کر ونکن مخصوص موقع خاطر رب کائنات یت اندر یہ سانی خاطر سازش تی بناون، بعض اوقات اندر پروپگنڈ تی بناون، مگر یشن تو انت میانی خاطر ضروری بلکہ آو پرپگنڈ بناون تمی سات یمی سات دعوت اس مقسمز دیون محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. یعنی اسلام اس دو خد دو فالان اتی بنوخ اک انجمنخ دار الندواس اندر گئی میٹنگ یت قریشن ود پارلیمنٹوس اتمز گئی واریا واریا سردار جمع، ابو جہل گو جمع،
جس بود نجدسن شکل اندر کو ایتن شریک ابلیس مگر ایکسا گئی مشور دیوان یلی میٹنگ کرک ام پتن چھ اک دیوان اک تجویز بیاک چھ دیوان بیاک تجویز اک دیس تجویز ہے جلائی وطن کرو نعوذ باللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ابلیسن کر یہ رد دبنک مین مسود پکن والو مین پیرو کاری کرن والو انسز آواز چی تیچا میٹ اگر یہ مکہ اندر کرون مدینہ انسز آواز چی یس میٹ یہ کر تیتن دی پنن اسلامی بھوج کھڑا یہ کر تیتن دی پنن اسلامی تعداد کھڑا دیکھ دبک دبک بیس چی دی تجویز دیکھ گو تجویز دیوان دبنک مینو یارو میں سوید پکن والو جولتا ہوں نعوذ باللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یلی گو انجمن بنو ام کر یاخترد دبنک مینو یارو میں سوید پکن والو تو چھوا پتا اگر تو یہ جیل تو یون امی سوچی تیم سوچی یم گسنو یم انو جیلی پھر روید یم کرنو امی سری ہا دبنس تیلون چوی ترزیا تیلون چوی اش مشور اس کیا کرو دبنک میون مانیو بیک وقت گشو شہید کرو نعوذ باللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر یہ مبنو سازش پروردگارن کر جبریل صادر اے جبریل امین علیہ السلام نیر مینش توچس محبوب پیغمبر الشیخ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دبوز ابو جالن بنو پرپگن ابو لہبن بنو پرپگن مگر اگر امچان خطر پرپگن بنائن چچی کرن امنیش با خبر پروردگار تشی امنیش گوڑے کرن با خبر پروردگار مگر بام بریز نکیا یم چی ایتی کرن اچ کوشش کرن ایزو یم کر بی کل لدین علی اسبیتو کا او یقتلو کا او یخرجو کا ویم کرون ویم کر اللہ واللہ خیر الماکرین یم چی ایتی کرنش کوشش کرن جیل تاونش کوشش کرن شہید کرنش کوشش کرن مگر تو تا پنی جائی یقین تو تا پنی جائی پاس یمن چھ جلائی وطن کرنش کوشش کرن پروردگار یہ محترم استاد محترم اس مسا بیان کرن عاشق سو وکل جا الحق وضحک الباطل ان الباطل کا نزہو کا حق شبروٹ پکنیتان حق دعوت دعوت دن وال دن تو تائیں پک حق بروٹ باطل چومت مٹن خطر تات مٹائی ذات زل جلال حضرت اللہ جل جلال ہو و جل شان ہو سچی مٹن خاطر آمت مگر میان محبوب بامبری زنی کیا ام پتا نوات رسول اکرم صلی اللہ علیہ وسلم گئی ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سندگر یہ لیوات ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ سندگر گر سندر ام پتا بنو خیت پروگرام ہجرت کرنک یہ لی ہجرت کرنک پروگرام بنو برائی ابو بکر صدیق شو سود یاری گار نبی اکرم صلی اللہ علیہ وسلم سود مگر وقت چپکان ابو بکر صدیق چو دو چنیوان وقت چپکان بیتر پجیوان ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ اتی گو سوال کرن چانت میں دل قرار اچھا میں اچھا نو دی شہجار جناب محمد الرسول اللہ اے میں یارا اے میں سید پکن والا اے میں سید سفر کرن والا سوان سا میں آخ کر چکا اس پات دیوان چکا اس بروخ دیوان چکا اس دشتی طرف دیوان چکا اس بے طرف دیوان دبن میں آج شدی لی مبارک ہوڑی بچز دبن اگر پتا آئی دشمنیم کرن دائی پیروار اگر بروٹ آئی دشمن سینہ مبارک دی پنن بطی ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ماہ رمضان اک پیغام چھ نوجوان ان یوی تو ہتی مت چھ یوی جذب قائم چھ تب چھ یوی جذب مان خطر تیار نانا بو وند ہئی جان دل وسبھرو یہ پروردگار
رسو انت مهن جاما پروردگار رسو انت مهن جاما پروردگار رسان ان گنہن کر پرد بوشی پروردگار رسان ان ابن کر پرد بوشی پروردگار رسان خطا کر معاف پروردگار رسان سب کر معاف بوند ہے جان دے وسبر یا اس مگر اس پر موتر امبری والليل ما يأس بوجا شوب ونا راي مبارك پروردگار آسان والدین دی زیارت پروردگار آسان تعلق دارن دی زیارت پروردگار ایم جماعت کے حاضرین دی زیارت پروردگار ایم جماعت کے غائبین دی زیارت بوجا شوب ونا راي مبارك مگر توش تو بیچا پڑو محمد موئی گئے سوئے مبارک یوس پنی جائی شوکو زو یوس پنی جائی تمنا مگر درائی یلی گات چھو کران اتی چھو مدینک لوگ یم چھو انتظار کران یم چھو پیاران آسان دو کس دوس مگر یلی دوس مز آفتاب چھو تیز گسان یلی دوس مز تاف چھو تیز کران اتی چھو یم گر گسان ام پتن چھو پنن گرن اندر آرام تراوان مگر گئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم یلی اور گئی ہجرت کس دوران سندر ووت اور کس جائی یتن زکی موس یتن زکی موس یم آس تمس ماجی دیمس ناو سمی مابد یم آس تمس ماجی دیمس ناو سمی مابد مگر امیس چانی تماجی مین ماجون کیا کردار یہ تو سا سی کردار ہوان یس چانی تمین موج من کر کردار ہوان یہ تو سا سی ڈیڈیکیشن ہوان یہ تو سا سی استقامت ہوان یہ تو سا سی کلچر دیوان یہ تو سا سی تربیت کران نا نا ملکی اسی کھاوان تو چاوان اتیل پور گزرے معلم کائنات محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ مکیم و دویا کن مگر یہ اس بچتن کھاوان تو چاوان مسافرن کھاوان تو چاوان امساد اس نے موجود کہیں موجود اس نے کہیں مگر بچی چوار یہ زیاد ستامت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وار یہ بچی کرم زور اتی اس بکراک مگر امس اس جب اکیس جنگل سندر امس ان دی تیر کھلوز اکیس جنگل سندر امس ان ساو جاز اکیس جنگل سندر مگر اکی ساو جاز یس اکی جایوز گنڈ یس وار یہ زیاد تھکاون زد یس وار یہ زیاد لاغر یس وار یہ زیاد کمزور یس وار یہ زیاد کمزور یس وار یہ زیاد نوتوار رسول اکرم صلی اللہ علیہ وسلم نے لیوس نظر مبارک تروی پنی چشمانی مبارک تجا کمیس کن ام پدن ہتو کی اجازت شکوا یمیس دو دیا دبو کی شوار یا زیاد اللہ کر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پروردگارا تیم اس خوش قسمت تیمو وشت پنیو چشمو سوچ مگر اشن خواب سندر تی زیارت یوان کہ چانت میں چشمشن تیس چونت میں دل چن تیس چونت میں کردار چن تیس چونت میں وقت بیون چن تیس کہ تبا نا نات کند من کدی پا کس نظر یلی تراو ها بو متاثر از گسن ام سات مشرکین مکہ اس تراون نظر اند آفتاب رو اس جناب محمد رسول اللہ کدی پا کس نظر یلی تراو ها بو سراسر درد غم مشراو ها مگر یہ منو شوق پنی جائے اتی دبن نحظ میں ان مول موجزن تہی پیٹ قربان یہ لحظ یہ دو دیتے ہیں اساس مگر موجز اس جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام پتن تو لوگ پنن دستی مبارک یہ توک اندس تھنس پیٹ راوی کرن بیان ام دت توتا دود توتا دتن دود اک چون ساتھیو بیتو اکیس اکیس بانس مزمی بابد رضی اللہ تعالیٰ عنہ مگر یہ کاچر خاندار آسوڑ یہ خاندار آو اندس گھر سندر اندس حجر سندر چاو اتی لیڈی سی وان نے بکیا وانائی مچھو وشمیتی دیندار مچھو وشمیتی دیندار مچھو وشمیتی پیر صاحب مگر تیتن کا یتون مولوی انور شپیانی رحمت اللہ علیہ یتون سانیو ناد خانو دبنس موجزہ ہو ان گئی سہا بوشاد
وشم شخصيات مگر تي شخصيات وشمنا كا وشمي دي شم نفر مگر تيوت نفر وشمنا وشمي دي شم انسان مگر تيوت انسان نكا يتمي شرب بخشم ذات زلجلال حضرت الله موجزة هو ون غيس ہے بوشاد ما آسي بشك سوئي نبي آخر زمان مگر مدينة اكشبان كاران اتي بان جاي انتظار اتي آئي مدينة صندر محمد الرسول الله صلى الله عليه وسلم يلي آئي مدينة صندر اتي جسوري انتظار كاران مگر ابو ايوب انصاري رضي الله تعالى عنه يوسوار يا زاد غريب يوسوار يا زاد غريب يوس نه چاين ته مي پر ربي وول ام پدن اوسس نه تکبر کي ام پدن اوسس نه گمند کي ام پدن اوسس نه مس پنه جاي احساس گسن بوچس بوڑ مهنيو نا نا سوري مسلمان دراي اتي چ کرن انتظار سوني نه سوني گر تھا ان تشریف محمد رسول الله صلى الله عليه وسلم اتي چ بڑی بڑی انتظار کران یت درا گھر مگر پن گھر واج نہ دپن بنیار تچ وار یزاد مسلمان پراران اتے تچ جمن ززپور مکان تچ تیم پیاران یمن ززپور کرا کلی دت تچ تیم پیاران یمن صدر لگیت کوٹ لگیت تیم چ تات پیاران چون شت غریب خانس اندر کٹ تھا تشریف محمد رسول الله صلى الله عليه وسلم مگر الہی إلى هناك تشريف مدينة شريفة سكون أم بدن دو بغمانو يارو انتظار کرن والو عليك صلاة کرن والو كوني جوي تاين تشريف محمد رسول الله صلى الله عليه وسلم كوني جوي تاين محمد رسول الله صلى الله عليه وسلم بلکی اتن اوٹی رکی نبی اکرم صلی اللہ علیہ وسلم اسس تتنی تھائی و تشریف علم بردار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر امتی کیا دس کریک یلی ووٹ اوٹی کرتا تن قرار اتن آز مسجد نبوی چھ تعمیر سب دیا موت ایتی دس کریک ہے کچھ گھر وال مگر مند چنا ہوں پویت کین دبن باز شوز حضر یا رسول اللہ انت ذس کریک مگر چونت مین کریک کیا شن بوزن پروردگار صدب کیا دبر سون کریک شن بوزن پروردگار چت میشن دلک ٹکڑی شود کیا بدباس نام چشم لو سما نظر دیوان ہاوینا مگر تمسیز گھر واش نی لیدو دبن سنیر بکر از پن بکر رجو بجور از پن رشت ذات ذل جلال حضرت اللہ جل جلاله و جل شانو اس بکر از پروردگار زار پار از لاگ مینس دعا شوب ذات ذل جلال حضرت اللہ جل جلاله و جل شانو يلي آي نبي أكرم صلى الله عليه وسلم مندش مندش بقان لوكان بد بد بقان يلي دس غارة سندر ويت دبن ياسو حاضر ميون غريب ٹھکان يا رسول الله صلى الله عليه وسلم هجرت کر دين كس معاملة سندر محمد رسول الله مگر من كنت درائي كي نوجوان مگر دمان تش مقبري باتي چالان دمان تش باتي بد غان تا سندوران آج تمہیں مجاہد کائنات سندر نسان یم یمن سوتا سار لیت مگر پت باکن دشمن بناوان آج شن انسانیت کے آج شن مسلمانیت کے تم آج دین ایک مجاہد تم آج دین ایک ٹھیک دار تم آج پت بت بکن تیت کلام اس یہ کرن اس نازل پروردگار تم آج تیت پت بت گسن پانین زندگی گزاران اتی علم سند گرچائی اتی تھوک اتی بھی رسول اکرم صلی اللہ علیہ وسلم اندیس گوڑنی کس منزل اس اندر مکان اس از منزل دائم اس منزل اس پیٹ بیٹ گو دائم اس منزل اس پیٹ محمد رسول اللہ گوڑنی کس منزل اس پیٹ بیٹ ہم مگر لوکہ زلے اکسلے کرنی ون ملاقات
ملاقات کرنے ون یما چھ یتک ڈی سی یما چھ یتک منسٹر یما چھ یتک ایم ایل اے ہچ ایم ایل اے اندا ایم ایل اے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یما چھ چت مہو انسان یم چھ سید البشر محمد رسول اللہ اتی وت نبی اکرم صلی اللہ علیہ وسلم بن مس منزلس پہ اتی خدا بو یم انصاری رضی اللہ تعالی عنہ دیم مس منزلس پہ مگر لتی چھ ون یم زندگی بسر کران پنس دل مبارکس گو شوق دپن بن کنی بن مس منزلس بہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم پہ مس منزلس بہ او بو یم انصاری رضی اللہ تعالی عنہ دپن کیا بہما دیم مس منزلس پہ گڈنکس منزلس پہ بہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دپن اتی گو پنی جای رودم یحب بگوس خدمت سند رسول اکرم صلی اللہ علیہ وسلم سندس داخل اتی کور مارس دپن تو چھ مینس گڈنکس منزلس پہ بیت یا چھ بیت بی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ چھ بیت بی گسن تو ایسوت تو اند ذات مبارک سد یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم توی بی دیمس منزلس گڈنکس منزلس بہ ابو یوب انصاری رضی اللہ تعالی عنہ نانا مین یارا مچھ لوک یون الیک سرے کرنے ملاقات کرنے یون بہم گڈنکسی منزلس پہ مگر ہجرت کر نبی اکرم صلی اللہ علیہ وسلم ممکن تہ گھ مسلمان ہجرت کرنے خاطر آسان تیار مگر کس ہجرت کرنے خاطر حافظ ابن حجر کرن بیان رحمت اللہ علیہ دپن بہ ہجرت تعریف کرن ات پوش ہجرت کرن گئی سا اللہ تعالیٰ ہن یم کام منع کر یم چیز منع کرن تمو کام تراؤن اگر چہ دشمن پتہ دن وار تہ کرے مگر پروردگارس منگو دعا پروردگارا ونس بوزن سی ہانا عمل کرنک تہ توفیق پروردگارس منگو دعا پروردگارا اس بروہ کئی استاد محترم سرپرست اعلیٰ دفاعی جمعیت اہل حدیث مولانا محمد مقبول آخرنی صاحب اتن آو اکھ ہتھ روپیہ یتھ جلسہ گاہس امس دعائے شفا کرن پروردگارا اگر بیمار چھ پروردگارا شفائے کامل کر ستا پروردگارا شفائے عاجل کر ستا پروردگارا منگا چھ یم بیمار تمن شفا بیچ بشیر احمد ملک ہسپتالس اندر ملکل انسٹیٹیوٹس اندر داخل پروردگارس منگو دعا پروردگارا تت کرن رہا پروردگارا منگا چھ شفائے کامل کر ستا پروردگارا شفائے عاجل کر ستا یہ چھ مین واریاہ زیادہ بے ادبی بھس یتن کھڑا ناچیز انسان کم علم تو کم عمل برو پن استاد محترم بروہ کن مین استاد محترم عزیز القدر مولانا سکندر احمد سلفی صاحب سرپرست اعلیٰ دفاعی جمعیت اہل حدیث جموں کشمیر مولانا محمد مقبول آخرنی بھس معذرت خواہ پروردگارس منگو دعا پروردگارا ونس بوزنس ست عمل کرنک توفیق پروردگارا یہ عمل اندر تر ہرین پروردگارا اندس علمس اندر تر ہرین پروردگارا یہ زندگی اندر تر ہرین پروردگارس منگو دعا پروردگارا یہ رت منگو اس پروردگارا تت کر عطا پروردگارا یہ رت منگن مشرق گو تت کر عطا وقولو قولی ھذا استغفر اللہ لکم ولسائر المسلمین ما قلت سجن فمن اللہ وما اخطأت فمنی ومن الشیطان الرجیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ